السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک ثناء اللہ ولاگ۔ اڄ اساں ناڑ کوں بھا لائی کھڑے ہیں۔ تے دوستو، میں آکھیا دوستاں کوں ݙکھاؤں کیویں ناڑ کوں بھا لڳدی۔ اے ساݙے کول ݙنڈکا ہے بھئی ٻاہر دے پاسے بھا نہ وڑ ونڄے، اے ماچس ہے۔ تے اے سامݨے بھا لڳی کھڑی ݙیکھ گھنو۔ تے میں آکھیا دوستاں نال شیئر کروں، تہاکوں بیک کیمرہ ݙکھینے۔ اے میں لکڑ چائی کھڑاں بھئی ٻاہر دے پاسے بھا نہ وڑ ونڄے، اے ناڑ پئے۔ ٻاہر دے پاسے بھا وڑ ڳئی تاں چٹی پئے ویسی ابا کوں۔ آکھسی میرا بھاویں ناڑ ہے ہی کانا، آکھسی میرا ناڑ ہئی۔ مفت ہی میں خواہ مخواہ تھی ویسی۔ تے تہاکوں ولا ݙکھیندے ہیں بیک کیمرہ نال اے سارا کجھ ماحول تہاکوں۔ اے اڳ لڳی کھڑی ہے۔ اے ٻنے دے نال نال چڑھی آندی اڳ۔ بھئی ایݙے ایں کیارے تے نہ آوے۔ اے اتوں ٹپ سڳدی ہے۔ اے سائیں ایں کوں جامہ مار ݙتا۔ بس اے رک ویسی سائیں۔ اڳاں تھی ویسی۔ اے آندی پئی۔ پر او دھاڑ دھاڑ گھتی آندی ہے، ݙیکھو۔ تے پھر او وی ٻاہر دا نقصان نہ کرے۔ آپدے پاسے جیویں بھئی بھا لائی کھڑے، اتھائیں کھڑی رہوے بس۔ میں آکھیا دوستاں کوں ݙکھاؤں بھا کیویں لڳدی ہے۔ اے سائیں ݙیکھو دھاڑ دھاڑ گھتی آندی اڳ۔ ویندی ݙیکھو، ونڄݨا ݙیکھو، اڳ دا ونڄݨا ݙیکھو، ونڄݨا۔ ناڑ ہے نا۔ میں اتھوں ݙنڈکا چائی کھڑاں، متاں خدا خدا، اللہ نہ کرے، اللہ نہ کرے، تھی سڳدے تے آ سڳدی اڳ، ایݙے ول سڳدی۔ اے ݙیکھو، اتھے چانس ہے، تہاکوں میں اڳوں جا ݙکھیناں۔ ناڑ ہے وی کشے کنا، ایویں خواہ مخواہ فجر کوئی اعتراض آ ونڄے بھئی ساݙا اتنا ناڑ ہئی، بھئی ساکوں اتنے پیسے ݙیو، اتنا ایں کرو، ایں کرو۔ اوں کنوں بہتر نہیں جو بندہ، اے ݙیکھ، اے ݙیہدے پئے، اے ناڑ پئے ٻنے دے اُتے، اینکوں ہٹیندے پئے۔ جلے بھا انہاں اے کھڑسی کینا، ٹپی ویسی۔ اے نیڑے آ ڳئی بھا۔ ݙیکھو، اے نہ، اے بھا آ ڳئی۔ بھئی اتھے لڳی پئی ہے، او ݙیکھو۔ او تاں خیر، او اپر پاݨی ہے، او گرے نہیں ویندی، او صرف اتھائیں ہک کیارے کھڑی رہسی، ہک ہک جا۔ جیڑھا کجھ بھونسی، اتھائیں بھونسی کھڑی۔ ایندا خطرہ ہے، ہیں پاسے ونڄݨ دا، ہیں کیارے چ ݙیکھو نا، اے ہیں اتھے بھا، اے ݙیکھو سامݨے آندی پئی ہے۔ ایں پاسے بھا یعنی کہ ایں کیارے تے نہیں آوݨ ݙیوݨی۔ بھاویں انہاں دا ناڑ پیا وی ہے، نکلا وی پئے نا، تے نہیں آوݨی چاہیدی۔ فجر کوں مفت اعتراض آوݨی سی، میݙا سائیں 10,000 دا ناڑ ہئی، بھاویں ہک وی ڳئے۔ پئی وی کشے کن ݙیکھو۔ منڈیاں بچے کھڑے صرف۔ اے بھا آ ڳئی نیڑے بالکل۔ او پروں کنی تے چڑھی ودی بھا۔ اے چڑھی آندی اتھے۔ اے اتھے نال ٻنے نال لا ݙتی میں اڳ۔ اے ݙیکھو۔ علاقے چ بھا ایویں لڳدی ہے، بس اللہ معافی کرے۔ نال ہی چوپا لڳا پیا، میں ایں ڳالھوں اے کیتا ہے بھئی چوپا ذری وݙا تھیا نا، اے ولا سڑ ویسی چوپا شودا نال جیڑھا ہوسی۔ جیڑھا اے کھیل دے نال ہووے ہا چوپا، ایں ڄما پیا ہووے، اے سڑ ونڄے۔ او چھوتے پھل گڈی نکلے پئے ہوون، سڑ ونڄے تھݙے۔ ہیں واسطے وچ کئی جیڑھے پہلے بھا لا ݙتی، ذری ہے تاں خطرہ ایں ناڑ دا ایں پاسوں۔ بہرحال والی وی بھا لا ݙتی میں ہے۔ اگر کوئی غریب دا چوپا نہ سڑ ونڄے بس۔ اے ݙیٹھے بھا چڑھی ویندی ہݨ پر۔ اے ناڑ اڳوں پئے چنڳا، اے کھاسی ہوݨی تھئی۔ جے اگر ایندے اُتے پاݨی لینے نا والے پیارا ہویا ول پاݨی کانا ٹریا۔ ایں وجہ توں ایکوں پہلے بھا لینے۔ ولا جݨے ایکوں پاݨی لیسوں ہݨ، جیویں وی پاݨی لیسوں ٹردا آسی پاݨی۔ ایں پاݨی دی کھپت ڈھیر تھیندی ہے۔ چلو بھئی پاݨی ویلھا ہے، پاݨی زمیناں ٹھڈیاں۔ دوستو، تساں ݙیہدے پئے سو، اے بھا چڑھ ڳئی ہے ٻنے تے، کم مک ڳئے اپݨے تھائیں۔ تے اے ݙیہدے پئے بھا چڑھی کھڑی ہے۔ تساں لائک شیئر ضرور کریسو، چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے میں ایہا ریکویسٹ ہے، چینل کوں ضرور سبسکرائب کریسو، ساݙی محنت ہوندی ہے۔ ویڈیو ولاگ بݨیندے، ہݨ تے ردھے رہے سارے فصل اچ، ایندے وچ۔ اڄ ویلے تھئے، میں آکھیا اڄ دوستاں نال ولاگ شروع کروں۔ چلو بھئی، جو وی ساݙا دوست ݙیہدے، ساݙا سبسکرائبر ہے، دل توں شکریہ ادا کرنے اوندا، ٻہوں مہربانی ادا اوندی۔ اللہ خوش رکھے، اللہ اوندے ٻچیاں دی خیر کرے، اللہ اوکوں ٻہوں ݙیوے۔ ساݙی تاں ایہا دعا ہے، اللہ اوکوں ہسدا وسدا رکھے۔ اڳوں عید آندی پئی ہے، اللہ اوکوں عید دے ڈھیراں خوشیاں نصیب فرمائے۔ آمین ثم آمین۔ یار جاندا پئے۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد، سب بہن بھائی زندہ باد۔